السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے، سلمان کلاچی ولاگ 8۔ اڄ تہاکوں اٹک دے وچ ݙکھیندے پئے ہیں پینٹا جتھاں لڳدے۔ اے پینٹا ہے، پینٹا میں نال سامݨے تہاݙے سکرین دے اتے شو تھیسی، تھیندا کھڑا ہوسی۔ ݙیکھسو پینٹا ہک چیز کوں آہدن۔ باقی چیک کریسو ماشاءاللہ اوندی ول ہے پئی۔ اے لوگ زیادہ تر پینٹا، سبزی، ٹماٹر، میں ٹماٹر وی تہاکوں ݙکھیساں بھئی کیڑھے طریقے ٹماٹر کاشت کرن۔ تاں ایں ٹائم اساں آئے ودے ہیں، اتھائیں جوان سارا لتھے، اوندے کولوں گھنݨ ویندے پئے ہیں اوکوں۔ تاں تہاکوں انشاءاللہ ݙکھیندے پئے ہیں اڳتے ونڄ کے جیڑھی صورتحال ہوسی۔ جوان سارا ݙیکھ آندا ودے، او ݙیکھ اتھاں ودے، دور منزل دے اتے ودے۔ تاں اساں موٹر وے دے قریب ہیں، پشاور موٹر وے دے۔ تے سامݨے ݙیکھ پشاور موٹر وے the board لڳا کھڑے، او تہاکوں ݙکھیندے ہیں، لیکن اے جیڑھی جگہ دا ناں ہے انٹرچینج چھچھا پل حضرہ۔ تاں ماشاءاللہ ٻہوں خوبصورت جگہ ہے، بہترین۔ تے اتھاں دا ݙیکھ شنواریاں ہوٹل چیک کریسو، جیڑھے اچھے ریسٹورنٹ ہن پئے، تک خان ریسٹورنٹ۔ ایندے اتے 100 روپے کڑھائی آرڈر کرݨی ہے۔ اے چوک ہے پولیس دی۔ تے کیا سݙݨ سے؟ اے سامݨے ݙیکھ موٹر وے ہے پئی، موٹر وے، پشاور موٹر وے۔ تاں جوان کوں ویلکم کرینے کوں نظر آندے تاں ساکوں۔ تاں ماشاءاللہ اتھوں دی پیاری پیاری لک چیک کریسو تساں۔ اتھاں گݙیاں دا بس ایویں مار شور دھاڑ ماڑ ہے، ایویں نا۔ اے جوان ݙیکھ سامݨے آ ڳئے، بیگ چاتی ودے ہیں۔ آہا ہا۔ اے آ ڳئے جوان۔ کتھاں؟ باقی شانو، کیویں ٹائم تیرا گزرے؟ ایݙو آوݨا، ایݙو آئی نا۔ اے جیڑھا جوان ویندا پئے گھنݨ آیا سے سامݨے، ݙیکھو او ودے سامݨے۔ میں ایں ٹائم ہوٹل دے اتے آ ڳیا۔ او دودھ دے ڈبے گھنݨ دکان دے اتے، او گھندے ہیں، او گھن کے انشاءاللہ ونڄ اتھائیں ونڄ تہاݙے نال ملاقات کریسوں۔ فی الحال میں کیمرہ بند کرنا۔ اساں ایندے سامݨے رہندے پئے ہیں، اے کوئی شادی ہال ہے، ایندے اڳوں کوئی نال فیکٹری ہے پئی، اساں اتھاں ہی کم کریندے پئے ہیں نا۔ تاں ساکوں تقریباً چوتھی ݙیہاڑ ہے، ساݙے کول ہک جوان آیا ودے جیکوں گھنݨ ڳئے ہیں، میں تہاکوں ݙکھایا وی میں کہ سامݨے جوان آیا ودے، جیکوں گھنݨ ویندے پئے ہیں۔ تاں ہݨ جوان نال لائے سے، جوان اتے آیا ٻیٹھے، میں کوئی کھیر کیتی وینا، اوندے واسطے چاہ شاہ کوئی خدمت گزاری کیتی نا۔ تاں اتھائیں ونڄ کے انشاءاللہ تہاکوں ݙکھینے ہیں، جوان نال ملاقات وی کرنے ہیں۔ تاں باقی اتھائیں ونڄ کے جیڑھی صورتحال ہوسی۔ اے سامݨے والی بلاک فیکٹری ہے جیندے اتے اساں کم کریندے پئے ہیں، اے سامݨے لکھیا کھڑے۔ تاں اتھائیں ونڄ کے میں تہاکوں ݙکھینا جو کیڑھی بلاک فیکٹری ہے۔ ٹانگا ݙکھیندے پئے ہیں، جیڑھا ٹانگا آندا پئے نا، اتھاں ٻہوں زیادہ ٹانگے ہن پئے جتھاں گھوڑیاں دے نال چلائے ویندن۔ چیک کریسو اے ویندا پئے۔ ایکوں کافی ساری رفتار وچ ہوندن اے، یعنی کہ پچھوں وی موٹر سائیکل دے اتے آندے پئے۔ چیک کریسو تساں، یعنی کہ اے انہیں لوگاں دا اتھوں دا رواج ہے، اے اپݨے ہک معیار رواج نال چلدن۔ تاں ساݙی بلاک فیکٹری اے ہے، حیات بلاک فیکٹری، ایندے اتے کم کریندے ہیں۔ تاں سامݨے اے ݙیکھ ساݙا کیا سݙیندے سے گزران ہے اتھاں۔ اڳوں جوان تہاکوں مل ویندے ہیں جیڑھا ٻیٹھے۔ ٹیکاں لڳے پن سردار ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، اشروا۔ ٻئے ہن کانا 50 لے اتھاں۔ کی کر سٹی اوئے؟ ہک پیک چا انہاں۔ ہیں؟ پاݨی پلا۔ ہک پیک چاوݨ تے۔ پیک چاوݨ ونڄݨا پوسی، ٹول ٹیکس دے اتے۔ باقی شانو؟ باقی امن ہے۔ ایݙے دکاناں کون ہے؟ چینی ونڄ کے دیو پرلے پاسوں۔ ایݙے دکان ہے۔ او اتھاں ہن اڳے سائیکل تے ویندے ہاسے، منزل ہے چنڳی بھلی نا۔ ہاں، ایں کر توں فرمے تے چڑھ پیا کار تک دی۔ فرمے ٹائر ہی کون ہے؟ چاچے اڳے یا اے چاچے اے سائیکل تے گھٹ ودھ بندے ہیں۔ ہاں، میں چاہنا میں۔ ٹھیک ہے، پیدل گئے سے۔ اے بنا، اے چڑھ کے بنا۔ ٹھیک ہے، پیدل۔ رکشے تے وینا۔ رکشے تے۔